سلام عليه عليه كون كونو کے سوال کر دیں کہ پاک بی بی تسی جڑی سر تے دیدا لیندے ہو دا راز کی اے دی عظمت کی اے پاک بی فاطمہ رضی اللہ سلام اللہ علیہا فرماندے نے دیکھ لو سر پہ دیکھ لو سر پہ میں بھی کہنا ہے کہ کیڑا